جیڑا بچے سجی مٹی جیڑا کھانے رہے، پیو کھٹا رہیا 5 مہینے، تے کوئی دینے آلا نہیں سیا، کچھ نہیں۔ بچے بھکھے تریائے رہے، تے کسا نے گھر نہ گئی، کچھ نہیں، تے بچے بھکھے تریائے، اوسری تے ٹہی پینے رہے۔ اوسری ٹہی پینے رہے، کوئی مکان نہیں، کچھ نہیں، باہر ترپال لائی رہنی آں۔ مواٹھی تلے جلے بارش برنی، مواٹھی تلے ہوئی جانی۔ بچے نے گردے وی ختم، معدہ وی ختم، کوئی چارہ نہیں جے کسے پاسے میں جاں یا کی نہ۔ بالکل ناظرین، جس جگہ میں موجود ہوں، جس علاقے میں آج ون نیشن نے جو ہے ڈسٹریبیوشن کی ہے، ایک فیملی میرے ساتھ موجود ہے۔ ان کے بچے جو ہیں وہ 15 دن تک جو ہے وہ مٹی اور پتے کھاتے رہے ہیں۔ اس وقت میرے ساتھ وہ عورت موجود ہے، آئیے ان سے بات کرتے ہیں اور ان سے جاننے کی کوشش کرتے ہیں کہ ایسی کیا ان کی مجبوریاں تھی کہ 15 دن تک جو ہے یہ پتے اور مٹی کھاتے رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیڑا بچے سجی مٹی جیڑا کھانے رہے، پیو کھٹا رہیا 5 مہینے، تے کوئی دینے آلا نہیں سیا، کچھ نہیں۔ بچے بھکھے تریائے رہے، تے کسا نے گھر نہ گئی، کچھ نہیں، تے بچے بھکھے تریائے، اوسری تے ٹہی پینے رہے۔ اوسری ٹہی پینے رہے، کوئی مکان نہیں، کچھ نہیں، باہر ترپال لائی رہنی آں۔ مواٹھی تلے جلے بارش برنی، مواٹھی تلے ہوئی جانی ہے۔ بچے نے گردے وی ختم، معدہ وی ختم، کوئی چارہ نہیں جے کسے پاسے میں جاں یا کی نہ۔ بچے نے اتنی حالت خراب گئی۔ کل بچیاں دیہاڑی ماڑی روٹی کھادی سی، تے اس لے توڑی بچے ککھ نہیں کھادا، بھکھے تریائے وے۔ نہیں، تساں کی ون نیشن نی طرفوں فوڈ پیکج ملیا کوئی پچھلے ٹائم؟ ون نیشن نی طرفوں فوڈ پیکج ملیا، کیش وی تساں کی ملیا؟ کدوں ملیا؟ ایسے نہیں ہوئی ہے، 10 12 تڑے ہوئی ہے ملے نے۔ تساں کی فوڈ پیکج ایمرجنسی اس وقت ڈیلیور کیتا گیا، پیسے کیش وی دتے گئے۔ ہن وی تساں کی فوڈ پیکج ملیا، ہن وی تساں کی کیش ون نیشن نی طرفوں ملیا، ملی گیا۔ ٹھیک ہے ماڑی بھین، تساں ون نیشن نا اتھا شکریہ ادا کریو۔ شکریہ ہے جیڑا تساں می اتنا دتا، ماڑے بچیاں نی سہولت بنائی ہے۔ بچے ماڑے بھکھے تریائے مرنے سے، کوئی نہیں کھانے واسطے نہیں سا دینا، نہ کچھ، پورے محلے ہی منگیا، کسا نہیں دتا۔ تے تساں دتا ماڑے بچے کی، تساں نا شکریہ ہے جیڑا ماڑے بچے کی دتا جی۔ اے تھوڑا اور انہاں نے جی، اصل چیز ہے کہ اس کا گراں چ زیادہ تر غربت ہے، زیادہ تر کیا 99% غربت ہے۔ اتھا انہاں نا جیڑا مکان ہے، اتھوں دوروں تکی سکنے اساں، بالکل گریا ہوا ہے، ٹھیک بانے پے کہ اے ٹاٹا ترپالا نے تھلے رہنے رہے۔ اور مزید اے چیزاں ہونیاں فنڈنگ نے سرے پر۔ اساں اپنے ڈونر اگے ریکویسٹ کر رہے ہیں کہ تھوڑی بہتی قاضی یعقوب صاحب ہوراں نال تعاون کرے کہ انہاں نا مکان بنایا جائے۔ انہاں نے مکان پر جیڑی کاسٹ اچھنی، او تقریباً 1800، 1900 پونڈ ایسی ہے۔ ساڑے نال تعاون کرسو کہ اساں جلدی جلدی اس بیوی کی، کتنے بچے نے تساں نے جی؟ بچے پانچ۔ پانچ بچے۔ دو بچے ہیں، گردے ختم ہے۔ تے ایک بچہ تے اس نے پیٹے چنڈ پئی جانی کہ کوئی شے، بچیاں ہی ترے۔ تے انہاں کی مکان دتا جائے، واقعی انہاں نا مکان کونی ہے، میں نظر اچھنا پیا، میں تکی چکیا کہ مکان بڑا برا حالات ہے انہاں نے۔